اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى۔ سامعین، اڄ ساݙی گفتگو دا موضوع والدین دے حقوق دے بارے ہے۔ پہلے وی ہک دفعہ اے موضوع ساݙا چلیا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن کہ حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اے ڳالھ وی کبیرہ گناہیں دے وچوں ہے کہ کوئی بندہ اپݨے پیو ماء کوں، اپݨے والدین کوں ڳالھیں مندے ݙیوے۔ لوگوں نے عرض کیتے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کیا کوئی بندہ اپݨے پیو ماء کوں وی ڳالھیں ݙے سڳدے؟ حضور نے فرمایا کہ جی ہاں، کہ اینی صورت اے ہے کہ انسان ݙوجھے دے والد کوں مندا ݙیوے اور ݙوجھا بندہ انہیں ہی والد کوں مندا ݙیسی، انہیں ہی پیو کوں مندا ݙیسی۔ اور کوئی بندہ ݙوجھے دی ماء کوں، ݙوجھے دی والدہ کوں ڳالھیں مندا ݙیوے اور ݙوجھا بندہ وی اینی والدہ کوں، اینی ماء کوں مندا ݙیسی۔ اے ایویں ہے کہ بندہ اپݨے ہی پیو ماء کوں ڳالھیں تے مندے پیا ݙیندے۔ ݙوجھی روایت دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمینن کہ حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جیڑھا بندہ والدین پیو ماء وچوں یا انہیں دے پیو ماء، بندہ اگر انہیں دی قبر تے ہر جمعے کوں زیارت واسطے ویلے، اگر انہاں والد فوت تھی ڳئے، والد دی قبر تے، والدہ فوت تھی ڳئے، والدہ دی قبر تے، یا ݙونہیں دی قبر تے ہر جمعے کوں ویندے زیارت واسطے، ہر جمعے ونڄ کے انہیں دی قبر تے حاضری ݙیندے، حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ رب العزت اوں بندے دے گناہیں کوں بخش ݙیندے اور اوں بندے کوں پیو ماء دا فرمانبردار لکھ ݙیندے۔ یعنی کہ اللہ دے محبوب نے ساکوں اے طریقہ وی ݙسا ݙتے کہ انسان انہیں دی زندگی دے اندر انہیں دی خدمت نہیں کر سڳدا، کوتاہیاں تھی ویندین۔ اللہ دے محبوب نے ساکوں اے رستہ ݙسائے کہ والدین فوت تھی ڳئن، والدین دے جیڑھے تعلق ہالن، جیڑھے محبت ہالن، انسان انہیں دے نال اچھا برتاؤ کرے، انہیں دے نال محبت دے نال زندگی گزارے، انہیں دا احترام اپݨے پیو ماء جتنا احترام کرے۔ فوت تھی ڳئن، ہر جمعے کوں انہیں دی قبر تے ونڄن، انہیں دی قبر تے ونڄ کے دعا منگن، زیارت کرن، اللہ رب العزت انہیں دے گناہیں کوں وی بخش ݙیندن اور اوں بندے کوں اپݨے پیو ماء دا خدمت گزار، اچھا برتاؤ کرݨ والا اللہ لکھ ݙیندن۔ اللہ ساکوں عمل دی توفیق ݙیوے۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت